سان انصاف ڪيو اسان کي بنيادي حق کان محروم نه ڪيو. السلام عليڪم ادا سڀ کان پهريان پنهنجو نالو ٻڌايو پوء مسئلو ٻڌايو ڇا ٿيو آهي جو احتجاج ڪيو اٿو. وعليڪم السلام هي احتجاج ڪيو آهي ان کان اڳ ۾ ٻه دفعا اڳ ۾ به احتجاج ڪري چڪا آهيون ليڪن اسان جو جيڪو بنيادي حق آهي اهو مسئلو حل نٿو ڪيو وڃي اسان جو نالين جو نيڪر جو سسٽم آ جيڪو سو اسان کي نٿو ڪيو وڃي اڳيان جيڪو آ سو هي ڀرسان ئي آهي جيڪو آ ڪراس آ هتان ويجهو جيڪو آ سو اهو ڪراس وجهڻ نٿا ڪراس اسان جو تان هلي ڏسندو ٿورو آ ٽڪرو آ ان جي ڪري اسان جو رستو بند ڪيو. اتي هلي ٿا پروگرام ڪيو ته ڪراس ڪيترو پرتي آ اچو اچو. سفير هي آ اهو ڪراس جيڪو توهان چئو ٿا. ها سر هي ڪراس آ ڏيکاريو ٿا ڏيکاريو. تقريبن 50 55 پرسنٽ ڪم ٿي چڪو آهي هي صرف ڪراس جو مسئلو آهي هاڻي هي ڪراس تي هو جيڪو آهي سو آفتاب ڀٽو هي هتي مسجد جي ڪارنر ۾ هي هتي جن گيٽ کان جيڪو آهي نه هن سان ٽچ ٿيندو هو جيڪو آفتاب ڀٽو جنهن معنی پٽيشن موو ڪئي آهي ان جو گهر جيڪو آهي تقريبن ڏيڍ سو کان 200 فٽ ڊسٽنس تي آهي پر هن خبر ناهي الائي ڪنهن جي پش ڪرڻ تي يا بلا وجه هن جيڪو آهي سو هي اسان کي بنيادي سهولت کان محروم ڪرڻ جي لاء هن پٽيشن موو ڪئي آهي ۽ جيڪو آهي سو هي اسان کي ڪراس نٿو وجهڻ ڏي هي اڌ ڪم ٿي به ويو جيڪو هنن پوء ڊاهي ڊيميج ڪري ڇڏيو آهي هڪ سال اڳ ۾ جڏهن هتي آيا هئاسين شايد انهي باري ۾ توهان احتجاج ڪيو ان کان بعد هي ڊرينيج جو سسٽم ٺهيو آهي ڇا محلي واسين کي توهان انفارم نه ڪيو هيو يا ڇا هنن نه ڏٺيون ته ناليون ٺهن ٿيون اعتراض ان ٽائيم ڪرڻ پوء ڇو ڪيو ڇو ته جيڪو به ڪم ڪار ٿيندو آهي اهو معنيٰ هر وارڊ جي پيپلز پارٽي جي قيادت سان مشورو ٿيندو آهي هي سائين پيور بلاڪ توهان جي لاء آيو آهي هي توهان جي لاء نالي سسٽم آيو آهي هي توهان جي لاء پاڻي جي جيڪو آهي نه پيور پاڻي جو معنيٰ سسٽم آهي هيڏانهن توهان پائيپ وجهرائيندو نه وجهرائيندو اهو انهن جي قيادت کان مشوري کان سواء اهو ڪم ڪو به اڳتي نه چرندو آهي ۽ ظاهر آهي انهن سڀني آمادگي ڏيکاري ته بابا ڀلي انهن جو جيڪو آهي بنيادي حق آهي انهن کي جيڪو آهي سو ڊرينيج سسٽم ٺاهي ڏيو پوء پهريان جيڪو آهي سو هوڏي ٻي سائيڊ عمراڻين جي سائيڊ ڏي معنيٰ نيڪر جو جيڪو نيچرلي سسٽم هيو اهو هيو پر اوڏانهن هنن اعتراض ڪري بند ڪري ڇڏيو آهي هاڻي هنن جيڪو آهي سو اسان کي پيپلز پارٽي وارن جي مهرباني سان اعجاز صاحب جي ميڊم فريال ٽارپل صاحبه جن جي مهرباني سان هي ٽينڊر منظور ٿيو آهي ۽ نالي اسان کي هيڏي ٺاهي هيڏي ڪراس ڪري ڏين ٿا جيڪو وڏو نالو جيڪو هيڏي ٻاهر وڃي ٿو ريگو جي ڪينال ڏي پر هاڻي هتان جيڪو آهي سو ڀٽو دوست آهي جيڪو آفتاب پوليس ۾ ڪانسٽيبل آهي ان آبجيڪشن ڪيو آهي ته جيڪو آهي سو هيڏو مان ڪراس نه ٺاهڻ ڏيندس منهنجو گهر جيڪو آهي سو ٻڏي ويندو. ڪو ڪارڻ ته هوندو ڇا اهو ته ريزن آهي ته هن جو گهر پرتي آهي ته هو ته چئي ٿو منهنجو گهر ٻڏي ويندو ڇا هن کي چاليهه پنجاهه گهر جيڪي توهان جي پاسي ڏي آهن ان جي تڪليف نظر نٿي اچي. اسان جو اهو ئي چاليهه 50 گهر جي ڪري 5000 گهر جو جڏهن پاڻي نيڪر هلي ٿو اسان جا 40 گهر آهن ڪل چاليهن گهرن جي نيڪر تي جڏهن اسان جو ڪم اسٽارٽ شروعات ٿي ته سائين ڪڏهن به نه اچي نه ڪيو اسان جڏهن اسان جو آخري اسٽيٽ تي آيو ڪراس جي جاء تي ته اسان کي هتي بلڪ ميلي آيو ٺيڪيدارن ڪم وارن کي جهلڻ مان بيٺو هوس چي بابا ڪم نه ڪيو اڙي با حڪم ته سڄو ٿي ويو آهي باقي هاڻي آهي ڪراس، ڪراس جي تون جهلين ٿو اسان نٿا ڪيون. چي مان توهان جي ڪري پٽيشن وجهي آيو آهيان جج صاحب وٽ اهو مان سان ويهي ڳالهايو. هن چيو با مان ته نه ڳالهائيندس اسان آهيون ڪم وارا ماڻهو اسان ڪم ڪري هليا ويندا پارٽي وارن سان پيپلز پارٽي وارن سان اڇا اڳ ۾ به پوء توهان پريشان آهيو سسٽم آهي نه هي جيڪو توهان کي ڊرينيج جو سسٽم ٺاهي ٿو اهو سسٽم ٿو ٺاهي ڏي نه توهان کي سسٽم ٿو ٺاهي توهان ڏي پاڻ ته ڪونه ٿا نه ٺاهيو نه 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 پوء اهو هن وقت ڪٿي آهي هن وقت احتجاج به توهان ٿا ڪيو هو ڪٿي آهن هنن جي خلاف ته ڪوئي به اهڙو نوٽيس نه ورتو ويو نه آهي. نه اهو هاڻي هن جو بس اهو ئي اسان جي ڪراس تي اعتراض آ جيڪو ڪراس تي آفتاب جو آ بس هاڻي اهو بليڪ ميل وارا ڪم شروع ڪيا ڪنهن پٺي ٺپي اٿس ته هاڻي اهو آخري اينڊ ڪم تي جي ڪم ترقياتي جڏهن شروع ٿيو آ جڏهن پيپلز پارٽي وارن پارٽي وارن مهرباني به ڪئي ترقياتي ڪم ڏنو به ۽ ان تي اسان جو مطمئن به ٿيا ته اسان جو هتو شروعات ڪئي سي ڪم جي ته اسان جو اهو ڪم جيڪو آهي ته اسان جو هاڻي آخري مرحلي ڪراس تي آيو آهي ته هنن جي ڪري هنن ڪيو آهي ته بند ڪرايو اٿئون ڪم. اڇا جي بابا توهان جو نالو ڇا آهي؟ محمد سليمان ڀٽو. توهان به هن ئي محلي جا آهيو ڪيتري عرصي کان پيا رهو جي هتي؟ جي هتي سائين اسان جون ٽي چار پيڙهيون گذري ويون. ٽي چار پيڙهيون ادا پوء هي مسئلو حل ڇو نٿو ٿئي؟ هي مسئلو ان جي ڪري نٿو ٿئي ته هي صرف انا جو مسئلو آهي. آيو ڳالهه سمجهه ۾؟ ڇا جو جڏهن مسئلو آهي هي؟ انا هڪڙي هروڀرو بيحيائي جنهن کي چئجي آيو ڳالهه سمجهه پر مان وري به اها ئي دوستن کي صلاح ڪندم ته چين ويهي چار ماڻهو پاڙي جا هو به پاڙي جو ماڻهو آ ويهي جڏهن ان کي گهٽينداسين ويهي ته آٽوميٽڪلي الله مالڪ آ هو ان شيء تان هٿ کڻي ويندو. جڏهن هٿ کڻي ويندو ته اسان جو مسئلو حل ٿي ويندو. آيو ڳالهه سمجهه؟ مين شيء ته اها ئي آهي نه اسان کي بهتر آهي جيڪڏهن پاڙي وارا مثال هڪ قيادت ويٺي آهي سٽي لوڪل قيادت ويٺي آهي توهان سڀ پيپلز پارٽي جا سپورٽر آهيو اهي ويهي ڪري جيڪڏهن مسئلو حل ڪن ٿا اهو بهتر آهي پر هاڻي سوال اهو آهي ته اهو پهريان ان کي ڇو ياد نه پيو؟ ها اها ڳالهه مان به تڏهن چوان ٿو نه ته جڏهن سڄو ڪم مڪمل ٿي آيو آهي ٻيو ٽيون ادا واري ڳالهه ته هن جي گهر ڏي به اها شيء نه ٿي وڃي آيو ڳالهه سمجهه ۾ جيڪڏهن وڃي ٿي به ته مسجد وارا اعتراض ڪن ها ٻيو اعتراض اسان جو سوٽ ڪري يا ڦر فرض ڪيو يا منهنجا گهر آهن هتئون ڀرسان ٻه گهر آهن منهنجا اعتراض ڪيون ها اسان ڪيون ها آيو ڳالهه سمجهه ۾ پوء هاڻي خبر ناهي ادا جن جي ڳالهه ته الائي ڪنهن ان جي پٺي ٺپي آهي ڇا سمجهو يا ته ڪو ٻيو ڪو مسئلو آهي پر جڏهن ويهنداسي چار ماڻهو ته ان ۾ جيڪو آهي شيڪاري جي خبر پئجي ويندي ته بابا آخر تنهنجي نيت ڇا آهي تون ڇو نٿو هي ڪم ڪرڻ ڏي سڀني جي ڀلائي لاء هڪڙن جي ٻچن کي پريشاني آهي اڳلن جون جڳهيون تباهه ٿي ٿين. چار ماڻهو ويهنداسي ته پوء هن جي نيت جي به خبر پوندي ارادن جي به خبر پئجي ويندي ته هاڻي هن جو ارادو ڇا آهي منهنجي وري به اها ئي صلاح آهي سنگت کي ته ويهي ڪري هن کي به گهرايون جيڪڏهن سڏ تي نٿو اچي ته ابا هو هڪڙو آهي اسان 50 ڄڻا 100 ماڻهو آهيون پوء اسان کان ته زور نه ٿيندو. بلڪل ڇا توهان ايگري ڪيو ٿا ان ۾؟ اسان بس انهن ڳالهين ۾ راضي آهيون ته اسان سان ٻه ڳالهيون ڪري جي هن جو جائز ئي هوندو مطالبو ته اسان مڃون نه ته اسان جو هٿ کڻي وڃي. مطلب سفير ڇا ٿا سمجهو بهتريء طرف آهي؟ اهو بهتريء جي طرف آهي هو جيڪڏهن معنيٰ ٻه دوست ويهي هن سان معاملو پنهنجا ئي جيڪي هن جا آهن معنيٰ ڀائر جيڪي هن پاڙي جا محلي جا جيڪي وڏا آهن برادريء وارا اهي جيڪڏهن ويهي اسان جو مسئلو حل ڪرائن ته اسان جو بنيادي حق آهي نه هروڀرو اسان کي معنيٰ ائين سمجهن ٿا ته هي ڪو علائقا غير ۾ ٿا رهن يا هي فلسطيني آهن اسان اسرائيل آهيون اسان کي فل اسان معنيٰ فلسطيني آهيون هي اسرائيل لڳا ويٺا آهن معنيٰ انهن جو پاڻي به بند ڪرڻو آهي انهن جا رستا به بند ڪرڻا آهن ٻيون انهن کي سهولتون به ناهن ڏيڻيون سو مناسب نٿو لڳي جيڪو آهي سو اسان وس وارن کي به گذارش ٿا ڪيون مودبانه رڪويسٽ ٿا ڪيون مشوري صاحب کي اسپيشلي رڪويسٽ آهي ته تهان اچو هتي جي تهان گرائونڊ ريئلٽي ڏسي تهان سو موٽو وٺو هي ته اسانجو بيسڪ رائٽ آهي پبلڪ جو پبلڪ رائٽ به ماڻهو کي نه ملي هيومينٽي جي حوالي سان ڏسو اسانکي جيڪڏهن مسلمان جي حوالي سان نه ڏسو هيومينٽي جي حوالي سان ته اسان تي احساس ڪيو گهٽ ۾ گهٽ سو مهرباني ڪري اسان کي ڪراس ڪرڻ ڏيو ٻيو ڪو اسان جو ڪو مطالبو ناهي ڪو ايڏي ڪو راڪيٽ سائنس ناهي ڪراس آهي بس وڏي نالي ۾ ٿيندو پاڻي ڊرين ٿيندو بس ڳالهه ختم وڏي مهرباني. اچو سائين ان کان پهريان جو مان توهان کي چوان ته ڪهڙي جيڪو آهي چونڊيل نمائندن کي اپيل ڪندو هي مسئلو ويهي ڪري حل ڪرڻ جي ڪوشش ڪيو جيڪڏهن هي حل نٿا ڪن اسان چوويهن ڪلاڪن کان پوء سجاڳ نيوز جي ٽيم ٻيهر ايندي توهان وٽ ان باري ۾ توهان کان راء وٺي ٺيڪ آهي اهو بهتر رهندو. اسان جو موڙيو موڙيو مطالبو اهو آهي ته اعجاز صاحب کي ٿا چئون ته پارٽي قيادت رتي ديري جي جيڪي سي ٽي اي جي آهي ان ۾ چيئرمين آهي منير صاحب جلباڻي صاحب يا سي ٽي اي جو صدر آهي ممتاز علي عرباڻي صاحب اسان جي اها رڪويسٽ آهي ته پارٽي جي قيادت اچي ڪونسلر به اچن ڏسن اسان جو جائزي مسئلو آهي اسان جو ان کي حل ڪيو وڃي. اهو ئي ته چوان ٿو نه چوويهن ڪلاڪن ۾ جيڪي لوڪل قيادت اوهان سان رابطي ۾ اچي ٿي ته بهتر آ جيڪڏهن نه ٿي اچي ته اسان ٻيهر سڀاڻي وري پروگرام ڪنداسين ٺيڪ آ ائين ٺيڪ مهرباني سجاڳ سٿ جون وڏيون مهربانيون اڳ ۾ به جيڪو آ سو اسان تمام سٺي نموني سان اسان جي جيڪو آ سو پروٽيسٽ کي هائي لائيٽ ڪيو هيو جنهن جي ڪري معنيٰ اهو نوٽس وٺي اهي ٽينڊرس وغيره ٿيا آهن وڏي مهرباني سجاڳ سٿ جي.